саломалейкум дӯстони азиз, подписчикои муҳтарам. бовар канен хая ҷо кор дуромадам, серкор шидам. вақт намеёвам ки барои шумо я влоги нав кунам. ман ҳаракат мекунам барои шумо влогои нав ба нав дар пеша иншааллоҳ. ҳозир кор дарафтеста будам, як кафеда дуромадам корда. ман ростига 5-6 сол буд бекоранги раиси вори хурда хоб будам. хонада квартиранто бисёр будан, ҳамин хонара супоридем. як кафе буромадам, зиқ шидам хонадам 5-6 сол. аки бо мехоҳам я 2 моҳ кор кунам, ман бояд мерафтам. дӯстони азиз, рафтанам нашид. барои ҳамин бо як кафеда дуромадам ки бекор нашинам. дӯстони азизи ман, обуначиҳои муҳтарами ман, ягон рӯз агар каналото надорам, комментария нанависам, бемалол боше. все равно ман вақт меёвам, бо ҷавоб метем, ба ҳар як лайки шумода ҷавоб метем иншааллоҳ раҳмони раҳим. ҳозир дар пеши якум кроссовок истодам, ҷои зеленфурӯшие. ҳозир шавад, агар пеши зелено қати мегзарам, зеленоро ба шумо нишон метам. кор дарафтестам, ай соати 12 корум сар мешава, то 12 шава неки ма 10 шав мебурам ростига. ина инҷа мардум аптовияй, боз дарун медроем бо. оли бо ай кафемон мақсад дорум, камтар оли серкортарам одами навам. бисёр кафеи хубе, бисёр овқотои хушро дорад, дегои калон калон, ошо, шашлико. бо иншоалло ки аҷа сёмкатон мекунам. ина чӣ хел зеленои хушро диден. хушро боротон хушро омада, боро хушро омада. ҳозир килои чанд шид? 200 шид? хушро мешавад бо он витрината. пиёз чанд килош акаҷон? пиёз 400. 400. пиёз куҷоай? Кинза чанд буд? 400 кинза. иш шавила, че ранги шавила? Килимша. Килои чанде? ин донаш 50. ин шавила 50 кило. батва чанд? 300. чашм нараса боротон хушро. А? Километр 600, да? А? این اپاجون های سلاتتون چندی باشه؟ کیلوش 300 ها؟ میاتا چند بود؟ 500 ها؟ 15 شما دا چند سم شید؟ ایناش 500 و یا 400 میست. سور داشته است نه؟ ردیسکو چند بود؟ 70. روکولا؟ 500. پیازا چند شده کجا؟ 250. بو کلینتای پیش بیاد بو سودا میشه، نرخ میشه. مالی رحمت. این 450. بوری کجایی می؟ آذربایجان. شروع. نه دوستان، این بدای درونی زلینو. زلین خودش چیزی پریاد نیه. من میخوام که همه وقت پریاد نیجه را به شما نشان میدم. نصیب خدا خواهد از کار درفته استادم. ساعتی 12 شب باید برایم، 12 شب نیو، ساعتی 1-2 شب میبرم. من خودم همی خیلی آدمی با فرصت حلال کار میکنم. برای همه کارخانه آدم مغزو میبینم. خیلی در پناه خدا باشه دوستانی من. جای کنجا که بازاره حاضر من میرم هی پایان دا کار میکنم. کافه من به حد کافه خوشرویه، ولی وقتی نیست که ما برای شما
ویدیوش سیومکا کنم پرتمانی بشه انتظار باشین. نم خیلی دوستان چند وقت بود نوارای نو نکردگی بدم. ولاگ در ما پرابلم نیست، اینجا پریکلیچینی بسیاره نیکیم راستی گپ خیلی یک کار کنم 5-6 سال خورده خوب کردگی باید کار کنیم. باید میرفتم دکمین ما انتظارم نشدسته خیلی که شوه بیوده زیغ نمیشیم اکن. لایک را فراموش نکنین دوستانی عزیز. جشن دیم کروستوکای بوی جای در اومدم کار در آوچ مردم کار کدسته جاینم خیلی پامیدور کپوست بودرینگ سالدو. خیلی کار در اوجه. دوستانی عزیز جا فقط یک کنجکی بزرگه یک طرف شمرایی که رفتستم برای شما نشان دادستم. بزرگی بهترینه ابتا بر از ریشنی بزرگه بسیار سوداشون خوبه. نه دوستان هر جایی کم کمکی نشان تان دادستم یک طرفشه نه طرفش با ببینه خیلی بزرگی مورا بزرگ کلانی خش رو کنه بینم چی دارم نبوی خش رو بده جدا نه گستینیت زیفت سیتی تاگی گستینیت دای مینه. دوستانی عزیز کار پره کار بسیاره نمیکنن مردم ما با یک نیم هزار و یک 600 و یک 700 کار نمیکنن راستی گپ. همین کارخانه کافه که ما کار میکنیم میاریم زنه کاره پسودا نمیشونگریه کدا میروم با یک نیم با یک 600 کار نمیکنن. دوستانی عزیز ما حیرانم ورتالت نشان دادم همین خیلی بالای خانه ما قطعی بسیار میگذره که داجه ورتالت تاکسی میگذره ولی من ورتالت تاکسی را برای شما سیومکا میکنم میپردم. ما فقط میخواستم یک بار ورتالت تاکسی کدی بشینم تماشا کنم ای بالای مسکو ولی نکردم نمیدونم خیلی نصیب کده باشه میشینیم ولی ورتالت تاکسی ده. دوستانی عزیزی من بحر شما همین نواره گرفتم نمیدونم یکو معنی داشت نداشت به خاطر شما نواری تازه گرفتم که بفهمین که خیلی یا جوا یا کروچی یا работаю پکایشو سلکوی خلاک لایکو رامونین دستگیری کنین مرا تو رفتن ما به تاجیکستان به خونه و در ما رفتن دستگیری کنین. در پناه خدا باشین نوارای نو به نوی ما را انتظار باشین انشاءالله. مقصدی ما هم یگان یا مدام کار کنم بعد بودم میگیرم با میبرم شهر اگر باشم در مسکو با جای خوش را برای شما نوار میگیرم.